الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش नहीं नहीं إيلافهم नहीं رحلة भाई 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 भाई। एक ना से पढ़ें वलिल्लाही। ولله ما في السماوات وما في الأرض ولقد وصينا सर जी। आपने इधर एक किया था। क्या किया आपने था? मैंने पढ़ा आपने फिल अर्डी पढ़ा था आपने रुका नहीं था। मैंने फिल अर्ड पढ़ा था फिल अर्डी था आपने फिल अर्डी कह दिया था। फिल अर्ड अच्छा, दोनों तरीके से पढ़ सकते हैं। तो का मतलब होता है वक्फे मुतलक। रुकना भी चाहिए, रुक भी सकते हैं, अगर नहीं रुके तो कोई इशू नहीं है। ठीक है। अच्छा। वमा फिल अर्द। आगे। ولله ما في السماوات وما في الأرض ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وإن تكفروا فإن الله ما في السماوات وما في الأرض وكان الله غنيا حميدا अभी कौन नहीं रुका? ولله ما في फिल السماوات अर्द आपने والأرض कहा। अभी रुके आप? जी, आगे كان चले। الله حكيا حميدا ولله ما في السماوات وما في الأرض وكفى بالله وكيلا إن يشاء إن يشاء يذهبكم أيها الناس فيأتي بآخرين وكان الله على ذلك قديرا من كان يريد ثواب الدنيا فإن الله ثواب الدنيا والآخرة وكان الله سميعا بصيرا يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تؤذي हवा नहीं है, हवा अन तादिलु। فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تؤردوا فإن الله كان بما تعملون خبيرا يا أيها الذين آمنوا بالله ورسوله والك والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر بالله وما وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا إن الذين آمنوا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا بشير بشير المنافقين بأن لهم عذابا أليما الذين يتخذون الكافرين बात सुने, ये أولياء जो है ना, बि अन्ना लहुम आज़ाबन अलीमा, वक्फ करे या आदा अगर मिलाना है या सुने। सर आदा आपने कहा था कि आप मिला मिला सर सकते हैं, आपने कहा था कि मिलान आप सुने तो सही, मिलाने का मेथड भी आप गलत कर रहे हैं ना। आज़ाबन अलीमन लदीना, ये मीम को फिर फौरन पढ़ेंगे, खींचेंगे नहीं इसको। الذين आज़ाबन किस तरह मिलाएंगे? मिलाएंगे किस तरह يتكافئون आदा? ये أولياء ये
ये मिलाकर के। للمؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستمتع بها ويستهزأ بها ويستهزأ بها فلا تقعدوا فلا معهم حتى تقعدوا فلا فلا تقعدوا تقعدوا معهم حتى يهودوا في حديث غير غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ जी। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا. पढ़े जी पढ़े। الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب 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 نسيب نسيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين فالله يحكم بينكم يوم القيامة ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا إن بس المنافق بس إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا. إن المنافقين يخادعون الله وهو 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 خادعهم وإذا قاموا إلى الصلاة وهو خادئهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا بس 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 مذبذبين بين ذلك لا إله هؤلاء ولا إله هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا. يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين
أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا. बड़े يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. إلا إن الذين المنافقين إلا إن الذين تابوا المنافقين ये ऊपर वाला मैंने पढ़ा। في الدرك الأسفل من النار ولن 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 تجد لهم ولن تجد لهم ولن تجد لهم نصيرا لهم نصيرا. إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا وأخلصوا دينهم لله فأولئك فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله فسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. ما يفعل الله بعذابكم أن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. 12 शुरू ठीक है। ठीक है। لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قديرا. पढ़ें। لا يحب الله الجهر بسوء من بالسوء القول بالسوء من القول إلا من إلا ظلم من ظلم। إلا من ظلم وكان الله سميعا عليما. आगे चलें। ने पढ़ा इसके आगे भी मैंने पढ़ा है। अलीमा से भी आगे पढ़ा। जी जी पढ़ा है। إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان غفوا قديرا. عفوا قديرا. غفوا قديرا. إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض
ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا. إن الذين يكفرون بالله ورسوله ويريدون أن يفرقوا بين بين الله ورسوله ويقولون نؤمن ببعض ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا. أولئك هم الكافرون حقا، وأعتدنا للكافرين عذابا مهينا. أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا. عذابا مهينا. عذابا مهينا. والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم، وكان الله غفورا رحيما. أولئك هم الكافرين حقا وأعتدنا للكافرين عذابا مهينا. الذين آمنوا بالله ورسوله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما. غفورا رحيما क्या है؟ غفورا رحيما. غفورا. غفورا رحيما. जी, एक मिनट, हाँ मैं आपका सबक नोट करूँ। यार एक मिनट। अ, जी, चलें पीछे। चलें भाई। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم، وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المؤمنين، فالله يحكم بينكم يوم القيامة، ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا. إن المنافقين يخادعون الله وهو خادعهم، وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا، مذبذبين بين ذلك لا إله هؤلاء ولا إله هؤلاء، ومن يضلل الله فلن تجد له سبيلا.
يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا إن المنافقين في الدرك الأسفل من النار ولا تجد لهم نصيرا إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قديرا إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم وكان الله غفورا رحيما جي لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية أولئك هم خير البرية إن الذين إن آمنوا الذين كفروا من أهل إن الذين الكتاب آمنوا وعملوا الصالحات أولئك هم شر البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا إذا زلزلت الأرض زلزالها رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه जी फरमाइए मैंने सर मैं वही तो कह रही हूँ वो नूर उसकी असील है बाकी दुनिया क्या नहीं कह है रहे हैं पता चल रहा आंखें खुली हुई क्या कह रहे ये हैं क्या जनाब एक सेकंड मामा को जाने दो फिर दोबारा चाहता हूँ मैं मम्मा जाएंगी आपने बोला सर इट्स इनफ फॉर टुडे एक सेकंड मामा को जाने दो फिर मुझे पता है सही सर जी आई थिंक इट्स इनफ फॉर टुडे मम्मा को क्यों जाने दिया आपने एग्जैक्टली हैं नहीं मामा इधर ही है ये तो नहीं मामा इधर है क्या तो फिर सर आई थिंक इट्स इनफ फॉर टुडे अच्छा बेटा पढ़ ना करो इस तरह पढ़ो सही तरीके यस रियली यस पढ़ो पढ़ो अच्छा मुझे आज दुआएं सुना दें मैं खाना खाना खाने की दुआ बता जी सर अस्सलाम वालेकुम दुआएं रहमतुल्लाहि व दुआएं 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 खाना खाने की दुआ हाँ जी नहीं सर वो कल अच्छा अल्हम्दुलिल्लाह अल्लज़ी बुलाया तुमने अत'मना मैंने वस्क़ाना वजअलना मिनल अब मुस्लिमीन बिस्मिल्लाहि व अला बरकतिल्लाह बिस्मिल्लाहि व अला बरकतिल्लाह सर आई जी थिंक इट्स एनफ फॉर टुडे प्लीज कोई जॉन बुला रहे हैं क्या नहीं जनाब नहीं बुला रहा है थोड़ा सा गेम खेलना सर प्लीज थोड़ा सा गेम शैतानी काम है गेम खेलना क्यों ऐसा वक्त जाया करते हैं बच्चे आप ऐसा तो ना करें
नहीं है, शैतानी काम नहीं है सर, प्लीज। लेकिन कौन सा सर काम? मुझे रोकने दो। नहीं कर सकते ये अच्छा, अपने बच्चे। आज जाएं फिर, कल मेरी बात माननी पड़ेगी आपको। ओके। ठीक है सर। ओके, अल्लाह हाफिज। अल्लाह हाफिज। बाय बाय, सी यू टुमारो, टेक केयर। गुड लक।